دا اللہ پا حکم بانی جمہوری سیاست نا بائیکاٹ پا ہر مومن دا ایمان دا صحیح کی دلو دا پارا فرض دے کامل کی دلو دا پارا نا کوئی گئی جنو دا ایمان دا صحیح کی دلو دا پارا دا جمہوری نظام نا بائیکاٹ سشے دے فرض دا جمہوری نظام نا ایمان با علا صحیح کی گی چھے دا جمہوری نظام نا سوکڑے شی بائیکاٹ اکڑے شی تراغی پوری ایمان صحیح کی دل نشی چه ترسو پوری لا کی کمال راغل ندے ان آمینو بی ربکم زمان رب چه دے تربیت کو ان کے قانون ساز اگا اللہ دے منگ دا کلمہ ویلی دا چه لا الہ الا اللہ منگ دا کلمہ ندا ویلی چه لا الہ الا الاکثریہ دا کلمہ منگ ندا ویلی الہ اللہ دے الہ اکثریت نده دیروال الہ نده دا غلطو نظامونو نبائیکات دا پا مومنانو فرض او دا اسلام پا نظام بانی ایمان راوڑل دا پا مومنانو بانی دا ایمان دا صحیح کی دل دا پارا فرض دی ایمان دا کامل کی دل دا پارا نام دارون دا قرآن نسل کی دی دا قرآن کریم محفلون دا خپل حاضر دل خپل بچی را استل دا قرآن کریم مدارسو تا اگیر دا خپل بچی داخل اول دا زمانگا فریضه دا مطالبه خماو کلا فحل میں